سلامتنا ببزلخون يبصحون كبرات تقاتل تجري سر ميديا زينات ساعات انه بفلما ارسط زينا ابي مقله سروع غلغالوت مهاب تجميرم جنرال تحدث ورده غداي حقاونت ودف حوحات حلوات كغبرلو حاتيتم دمق زودو ጌታቸው ረዳ ይሉ ነው ዝወሎ ሚስጥር ተዛረበሉ አብ ጉዳይ ወልቃይት ዘድሃበ ሚስጥራው ቪዲዮ ወጽዩም አብ ምዕራብ ትግራይ ብርክት ዝወሎ ምልሻታት ተቀንጽሎም ዶክተር አብይ አህመድ ተመዛበልት ተጋሩ ክን ምልሲና ይሉም አብ ዴሳ አስተወላ ሐደጋ ባርዕ ዛጊድ ፍታህ አይተረኸወሉን ተባሂሉሎም መምሕዳር ከተማ ሽረንዳ ስላሰ አብ ልዕሊ 13 ስጉምቲ ሙሳዱን ካልኦት ዛዕባታትን ሒዝና ቀሪውና አለና جنرال تادس ورده قداي حقاونت ودب حوحات علمات كغبرلو حاتيتم بريزيدنت جنرال تادس بورد مرص ايثيوبيا او لعلي ودب حوحات زهابو كبوليتيكا بارتنت ناي مسراز بين اتودب دما فرامو علي سلام بريتوريا مسمخانو تزاميدو صقم نخيفطر بقربا مس فيدرال منغسي ببوليتيكاو لزب نخفتح مسرح ادلاي مخانو غليصوم بتوسخ دما بريزيدنت تادس ورده زوريا ملش صقمات بزلاقنا مفتح مس فيدرال منغسي بوليتيكاو لزب نمغبار كنحاتتينا إلولم تحدث ورده أبهلو كنتات تغراي أفتاصما وعلي سلام بريتوريا ملكيتو بمكتل دايركتور بيرو حدغان قدم دلونتن بروغرام لمعات ودب حورات منقسات مينستر توروبان صالح مستمر حلو غجلم لومي ابيت صحفتو تهميايطلم نابي كوينا داغماينا اتولو مخنيات لن زبله تادس وردم تمزابلتي نمملاس كوم دما بورر تحيلتا تحيزولو غزات تግራይ حرار موسى مس فيدرال منغستي بقصالنا تقراريب كام مسرح كم زدلن ابي قصالي مس ابي احمد تراخيبهم ابزن اجنداتات بقدامنت بهم كم ززتيو حبيروم زاغيد من قليو زيتفلط حدغا بار حوي وردا اصبي دن ديسا فلي بوتام سانتي بيرا اب قصصر كم زي وعله تغليصوم نتوكالي ركبن حبريتان وردا اصبي ايتمولالم كبده توكيسو غداي كومونيكيشن زوما برا اب زهاب وقال طابيا قال امين دني سنتي بيرا زغاطم حدغا بار حوي اب قصصر بزي موعلو اب هافت تفطرو سفي حدغا نابصح كم زركبه تغليصوم حزب ممحدارن وردا اصبي كل العفار كتما اصبي كم اون زملكتم أكلات زوبا كل الفيدرال تحدق بار حونهم قصار صعرتات الناقبرو كم زركو كابو قديات كومونيكيشن زوبا من برا تقراي ترخب حبريتام يملاختم مكتل بريزيدنتن حلافي بيرو لمعاتن كتمان كونستراكشن تግራይ ايتاماني لسفام ابز حلف 11 اوارح كاب كتماتات كاب استتلم بر 10 بليون اوتوت زاغيد العلي بر 9.3 بليون كم استاكب غليصوم وسيخ دما منغس زلو غدلت بجت نمملا كاب كتماتات تግራይ لقاح محتاتون حد كتما اتستحته لقاح بقلطف كل اخ يغبا يللم ايتاماني نززبله مدفع مزغاجا بايتاو اوتوت نزلاق عبيت كتماتات تግራይ بزول مري حساب مسمرا راح حالفتي أبيات عيو منقسنا بكتما مغلاب استخايدة مدرخ زتيوم 15 ميليشيات معراب تግራይ تقتلهم اب معراب تግራይ وردا صقديت ابيا غچاو قشته غوبيه نبرت زخونو 15 ميليشيات بوفانو تقتلهم اتم عطقات اب تخبابي نبرتي زخونو حارستوت يوم تباهيلهم اولقايت صقدي مسانات صمبيركم تقالسو وي دما عطقو مركبنا نزبل حتو فانو نصقم بزي مخنيات اب تخباب زنقسقسو فانو عطقم بنتيلو 15 ميليشيات رشين وملو تباهيلهم بحفشا كبر 45 ميليشيات 15 تقتلهم استرفو دما نبرغا هادي مملو تباهيلهم اب معراب تግራይ نبرت زغونو ميليشياتات مزغون حيلي اينوغنن حرستوتينا بماليوم تقتلهم قطر معراب تግራይ كاب قصصر وصا خوينو حزب مئتاو موصا ابزي يخلل بركي مصحو كحبرون قنيلهم محدرا يكون سودبه سرع صطتا زي بلو كبابي اندا سفح يخيد كم زلون تغليصوم دمق زودو مسجيتاچو ردا بحمرا ابستغبر اخيبات تزاري بوست بحاله وصيوم قال بقال دمق زودو اب قدم ጌታቸው ካብ ዝገበሮ መደረ ቪዲዮ ዝተወሰደ ኢሎም ዘካፈልዎ ሓበሬታ አይተ ጌታቸው ረዳ እንታይ ይብል አይፍለጥን ደመቀ ከም ምስክር ጀነራል ታደሰ ወረደ ይጽሪሑ ዘሎም በወገን ትግራይ ዘሎ ወልቃይት ጸገዴ ምዕራብ ትግራይ ይብሉ ከምኡን መሬት ትግራይ ይብሉ ቅድሙ ሎሚ ንኻል አይ ግዜ ተራኺብና አይተ ጌታቸው ብጣዕሚ ዘመስግኖም ነዚ ጉዳይ ምሰልዓልኩ ሓቅኻ ካብ ጉዳይ ወልቃይት ብዝተፈለየ መንገዲ ክረአለዎ ንስኻትኩም ግን ሓቅኹም ይኹም ኣነ ድማ እዚ መሬት ትግራይ كم مريت تግራይ አይቀበነን ይልኒ ንሳቶም يم كم ززبو ይሉን ይሪዩም ዝሓሽ አራያ ኢለ የዝወስዶ ናይ ጌታቸው ረዳ የቀነልና ክብልዩ ተዛሪቦም በትግራይ በኩል ያለው ወልቃይት ጠገዴ የምንለው ምዕራብ ትግራይ ነው የሚለው እሊቱም የትግራይ ግዛት ነው የሚለው እኔ በጣም አመሰግነው አቶ ጌታቸው በፊት ዛሬ ሁለተኛ ጊዜ ነው ስንገናኝ
ይሄን ጉዳይ ሳነሳ እውነትህ ነው የወልቃይት ጉዳይ በሆነ በተለየ ነገር መመለስ አለበት እውነትህ ነው እኔም ይሄን የትግራይ ግዛት የሚለው አልቀበልም እነዚህ ናቸው ትግራይ ግዛት ምናምን የሚል ነበር ጀነራል ታደሰ ወረደ ነበር አውሮኮስ ጋር እነሱ ናቸው ትግራይ ግዛት የሚሉ በሚዲያም ቢሆን ተው በየነበርኩ ብለይ ነበርና እኔ የተሻለ አመለካከት አለ አቶ ጌታቸው አመሰግናለሁ ጉዳዩ አሁንም በውይይት ንፍታው የሚለውም ጦሩ መነሳሳት ነው አይታረቁ ገዳይ ሳይክስ ና ቢባል ወደ አንድ መንደር ወደ አንድ ቤትና ቢባሉ ሊጋደሉ ይችላል ተመልሶ ደም ለማለፍ ይሁን ነበር በዚ ጉዳይ ብዕቱ ብዝከታተሉ ዘሎ አካላት ድማ እዚ ብግልጽ ድራማ ከምዝ ተሰርሐን መንግስቲ ክልል አምሃራ ነቲ ቪዲዮ ቆሪጹ ንትባዕሉ ዝጠቀሞ ፕሮፓጋንዳ ጥራሕ ከም ተጠቀመሉን ካልኦት ዝተልዓሉ ትክክለኛ ሐሳባት ከም ዘይገለጸን ሓቢሮም መንበሕዳር ከተማ ሽረንዳ ስላሰ ካብ ዝተፈቀደሎም ወጻኢ ክሰርሑ ተረኺቦም ኣብ ዝበሎም 13 ሰብ ውልቀ ሃፍቲ ስጉምቱ ወሲዱ ኣብታ ከተማ ዝተጣየሸ ግብረ ሓይሊ ከም ዝበሎ 13 መሬት ንኢንቨስትመንት ዝወሰዱ ሰብ ሃፍቲ ዝወሰድዎ መሬት ነዘይ ሕጋዊ ዕደና ወርቂ ኣውዒሎም ተረኺቦም እዮም እቶም ሰብ ሃፍቲ ዝወሰድዎ መሬት ካብ ምምንጣር ብተወሳኺ ብጥፍኣቶም ብሕጊ ከም ዝሕተቱ ከም ዝቁፅዑን እቲ ግብረ ሓይሊ ኣፍሊጡሎም عنوة بزحي وزنبرنا بجدب جرب سجن زوسد مسمى الإلكتريك تسجنوا جلجالات مهاب جميرو كبل بيت صحفة جلجالات ما ينفساسن كتمام قلم أفليت لهم يغنمبر حزون تمسرت المعاد متسجانو زي حقصهم أكلات كله يخول يوم زبالة بيت صحفة جلجالات ما ينفساسن كتمام قلم حزب منقسن بونا كتتلك جبرلو تسوي لهم መንግስት ያበ ትግራይ ንስተመዛበሉን መምላስ ድልው ከም ዝኾነ ገሊጹ መንግስት ፌደራል ያበ ትግራይ ንስተመዛበሉን አመረቦተን መምላስ 100% ድልው ከም ዝኾነ አብይ አህመድ ገሊጹ ብዝተኻለ አቅሚ ኩናት ንምትራፍ መንግስትና ትዕግስቲ ይገብረሎ ድማ ይልሎ ንስተመዛበሉ ሰባት ኣብ መምላስ መንግስቲ 100% ድልው ከም ዝነበረ ሕዝቡን ድልዋት ከም ዝኾናን ብምግላጽ ካብ ራያ ንስተመዛበሉ መሊስናይና ብምባል ኣብ ወልቃይቱን ተመሳሳሊ ድልየቲ ዘለና ምስ ግዝያዊ ምምሕዳር ትግራይ እናተዘራረብና ይልሎም ይኹንም በር አብይ አህመድ ምዕራብ ትግራይ ከይኸፈት ቀንዲ ድሌቱ ድማ ምስ ሱዳን ዝግበር ርክብ ከይህሉ ብዝብል ምዃኑ ዝፍለጥ እዩ ካብ ካምፕታት ሳይበራው ገበን አምሊጦም ኣብ ኢዱ ዕጡቃት ካብ መንጎ ዝወደቁ 751 ኢትዮጵያውያን እቶም ናይ መወዳእታ 49 ግዳያት ብረቡዕ ናብ ኢትዮጵያ ከም ዝተመለሱ ኣተሓባባሪ ኮሚቴ ወለድን ኣብ ታይላንድ ዝርከቡ ምንጭታትን ገሊጾም ካብ ካምፕታት ገበን ምውፃእ ዘይከኣሉ 42 ግዳያት ግና ኣብዚ ግዜ እውን ኣብ ጸጋም ኩነታት ዘለዉ ክኾኑ ከለዉ ንርእሱ ካብ ርሻን ኣጽዲፉ ዝተባሃለ ሓደ ኢትዮጵያዊ ከም ዝሞተውን ተሓቢሮም እዞም ናብ ሃገሮም ዝተመለሱ ኢትዮጵያውያን ካብ ዝሓለፈ ለካቲት ጀሚሩ ኣብ ኢድ ዓመጽቲ ማይናማር ዲሞክራቲክ ካረን ቤንቮለንት አርሚን ቦርዲጋርድ ፎርስን ዮም ነይሮም እዞም ኢትዮጵያውያን ምስ ዜጋታት ካልኦት ሃገራት በአስገዳዲ ከም ሰራሕተኛ ተቀይዶም ካብ ዝነበርሉ ካምፕታት ሳይበራዊ ገበናት ድሕሪ ምህዳሞም ኣብ ኢድ ዕጡቃት ወዲቖም እዞም ግዳያት ጽቡቕ ገንዘብ ከም ዝረኽቡ ተነጊርዎም ናብ ታይላንድ ምስ ተወሰዱ ኣብ ማይናማር ናብ ዝርከብ ጉጅለታት ገበን ተሸይጦም ይብል ጸብጻብ ቢቢሲ ክቡራት ተኸታተልትና ንምክትታልኩም ኣመስጊና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላም ንኹሉ ወዲ ሰብ